വെൽക്കം ബാക്ക് ടു മൈ ചാനൽ. നമ്മുടെ നബിദിനമൊക്കെ അല്ലേ വരുന്നത്. അപ്പം ഞാൻ നബിദിനത്തിനെ കുറിച്ചൊരു കൊച്ചു പാട്ട് പാടുകയാണ്. അപ്പം നമുക്ക് നേരെ വീഡിയോക്ക് പോകാം. അസ്സലാമു അലൈക്കും. ഹദാ റസൂലുള്ളാഹ് ഇലൽ ഹഖ് ജല്ലാ, ഹദാ റസൂലുള്ളാഹ് ഇലൽ ഹഖ് ജല്ലാ, നമാ ഇലൽ അഅ്ലാ نجا من تجلى، نما إلى الأعلى نجا من تجلى. أنذر بشر بالقرآن أنقذنا من النيران، أنذر بشر بالقرآن أنقذنا من النيران. يا رسول الله داعيا لله، يا رسول الله داعيا يا مجيب الله. هذا رسول الله إلى الحق جلا، هذا رسول الله إلى الحق جلا. طاب من جاء الهدى، طاب من رآنا، طاب من جاء الهدى، طاب من رآنا. نال فوق كلنا للهداية كاملا. أنذر بشر بالقرآن أنقذنا من النيران، أنذر بشر بالقرآن أنقذنا من النيران. يا رسول الله داعيا لله، يا رسول الله داعيا لله، يا مجيب الله. هذا رسول الله إلى الحق جلا، هذا رسول الله إلى الحق جلا. السلام عليكم. അപ്പോൾ നിങ്ങൾക്ക് എൻ്റെ ഈ കൊച്ചു പാട്ട് ഇഷ്ടപ്പെട്ട ലൈക്ക് ചെയ്യുക, ഷെയർ ചെയ്യുക, സബ്സ്ക്രൈബ് ചെയ്യുക, അടുത്തുള്ള ബെൽ ബട്ടൺ ക്ലിക്ക് ചെയ്യുക. അടുത്ത വീഡിയോയിലേക്ക് കാണാം. ബൈ ബൈ.